السلام علیکم، السلام، عید کا ہے یارو یہ پیام۔ السلام علیکم، السلام، عید کا ہے یارو یہ پیام۔ یہ عید کا تہوار ہے، خوشیوں کا ہے تہوار۔ ممکن ده هیچ وقت تمام باشه هر چیز. بنانا شیک بوده، پس طرف حساب میشه و نفر سوم باید همون السلام علیکم، السلام، عید کا ہے یارو یہ پیام۔ السلام علیکم، السلام، عید کا ہے یارو یہ پیام۔ یہ عید کا تہوار ہے، خوشیوں کا ہے تہوار۔ یہ عید کا تہوار ہے، خوشیوں کا ہے تہوار۔ نہ تیرا ہے نہ میرا ہے، یہ سب کا ہے تہوار۔ یہ پیار کا پیغام ہے، یہ پیار کا پیغام۔ مبارک عید مبارک، عید مبارک، مبارک عید مبارک، مبارک عید مبارک۔ چاہے وہ رحمان ہو یا بھائی اپنا رام، ہندو مسلم سکھ عیسائی سب کو ہے سلام۔ سلام دوستای خوب و نازنین، امیدوارم که خوب، جور، صحتمند باشین. در قدم اول عید همگی شم تبریک میگم. انشالله که عید خوب و خوشی در کنار فامیل و عزیزایتان داشته باشین. دیگه ما هم یک ریزه عید گرفتیم، گرچند عیدای قبلی وری نبود یا عید روزه وری، دیگه نمفهمم. بس امروز دویمنه روز عید از ما استه. دیگه اینجا هم یک بیهایو کافه یک برنامه، ریزه برنامه گرفته بخش کستمرای خو. دیگه ما هم امروز اونجا موریم به خاطر یک برنامه عیدی گرفته. دیگه باز خواستم که برم بخش شما دوستا عزیزای خو از ای برنامه عیدی ازنا بخش شما هم یک ریزه ویدیو تیار کنم. امید که خوش شم بایه. دیگه شما هم تا آخر ویدیو قد از ما باشین، بریم اونجا سیل کنیم که چه رقم برنامه است. دیگه شما هم قد از ما باشین. دیگه از شما دوستا عزیزا، کسایی که در چینل ما جدید هستین، اگر تا حال سبسکرایب نکردین هم، از همه شم خواهش دارم که چینل ما سبسکرایب کین، لایک کین، شیر کین و نظرهای سازنده خو را در کامنت سکشن بخشم بدین. دیگه منتظر تک تک شما نازنینا هستم. دیگه ما هم یالی رهی شده، تیار شده، دیگه موریم طرف بیهایو کافه. دیگه شما هم قد از ما باشین. مبارک عید مبارک، عید مبارک، مبارک عید مبارک، مبارک عید مبارک۔ دوستارای میریم چطور؟ تلاش کنیم دوبله شود، از او را فرق. نه، نه، نقل نباشه باید. ممکن دوایی وقت تمام باشه، هر چیز. دوستا، چی بود؟ بنانا شیک بوده. پس طرف حساب میشه و نفر سوم باید همون قورباغه یا بقره بخوره. مطمئن باشین که گزینه سوم چیزی یکی لذت بخش و صحت هم خیلی فایده داره. خوب زیاد بنوشید. چی بود؟ یک آب نمک خوشمزه بوده که تا از گلو پایین رفته سوخت آمده. خب، به افتخار دوست عزیز ما خوب کف بزنید. خب، کی اعلان شما؟ به افتخار پروین جان بختیاری. پیار سے۔